ٿورو هيڏي به ڪرم جي نظر ڪيو. ابي هلا رهي هي تون به ڇو تو تي ڪرم جي نظر ڪيان مان ڪهڙو توکان دال اڌار وٺي ويو آهيان ها الا ڪرم خان جو هڪڙو ئي پٽ آهي نظر. او عقل جا اڪابر تون مون کي وڻين ٿو سمجهندو ڪر. نه نه مون کي پنهنجي سڄي ثابت زال ملي وئي آهي ۽ مون کي ڪنهن به هاٿي ۽ ساٿي جي ضرورت ناهي لسن ٽو مي. مون سان پيار ڪر جا دل جو واپار ڪر. نه ته مون سان ڪشتيء جو مقابلو ڪر. مون کي جڊو ڪراٽو ايندي آهي. مان توسان مقابلو ڪندس. باقي هاٿين سان ڪوئو وري ڪهڙو پيار ڪندو ها؟ ٽوني، پوء ڀلا اهو ٻڌاء ته هاٿين سان ڪوئو مقابلو ڪيئن ڪندو؟ ڪوئي کي جڊو ڪراٽي ايندي آهي. ڀڄائي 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 هاٿين کي ماري ڇڏيندس. باقي ڪوئو پيار ناهي ڪندو ڪنهن سان اوڪي. ٽوني، منهنجي پيشڪش کي نه ٺڪراء. اسان ٻئي پهلوان آهيون. وڏي لئي ۽ ٺٺ سان رهنداسين. اسان نه صرف تون وڃي رهو لئي ۽ ٺٺ سان يا ڏتل ۽ سگهڙ سان. ۽ منهنجو ڇا؟ مان وڃان ٿو بيبي. ٺيڪ آ، اڄ کان پوء تون منهنجو ضد آهين. توکي پنهنجو نه بڻايم ته پهلواڻي ڇڏي ڏيندس. منهنجو به ضد آهي، جيڪڏهن منهنجي دل تو تي ترڪي پئي ته مان به اٺ ڪلو گيهه پي پنهنجون رڳون بند ڪري ڇڏيندس. سمجهئي؟ هلا دونگا. ادا ننڍا. جي ادا وڏا. اهو ماڻهو آهي يا ماڻهوء جهڙي ڪا شيء آهي؟ مون کي ته لڳي ٿو ته بانس جي لڪڙي کي ڪپڙا پارائي موڪليو اٿئون. ادا ننڍا. جي ادا وڏا. اهو بانس جو لڪڙو موڪليو ڪنهن؟ مائٽن موڪليو هوندو، ٻيو ڪير موڪليندو؟ ڀلا ٻڌ، مائٽن هن عجيب ۽ غريب مخلوق کي اسان ڏي ڇو موڪليو آهي؟ خبر ناهي، اچي ته پڇونس ته. اي ڀائو اسلام عليڪم. وعليڪم السلام. ادا ننڍا سلام ڪيو اٿئي پڪ هي ماڻهو آهي. اي جن به سلام ڪندا آهن اهي به مسلمان آهن ها. ان جو م م م م م مطلب مطلب تون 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 جن آهين؟ مان جن ناهيان ناهيان مان جن پر ها جنن کان گهٽ به ناهيان. داٻا نه ڏي اسان جنڙا ناهيون ها. نه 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 اسان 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 جن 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 کان اصل ڪو ڪونه ڪونه ڊڄندا آهيون ها ها. پر مان جن نه انسان آهيان انسان. پر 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 لڳي ته ڪونه ٿو پيو. مان تيلي پهلوان آهيان. ڇا آهيان؟ تيلي پهلوان. جيڪڏهن تون به پهلوان آهين ته پوء مان ته الائي ڇا هوندس. ها. ڇا مطلب؟ مان پهلوان نٿو ٿي سگهان ڇا؟ پهريون تون وڏو ته ٿي، ڏڪار سٽيل. ماڻهو گهٽ، موبائل جو ٽاور وڌيڪ آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.